نفاخ هذا الشيخ. في حال الزواج قبل البلوغ يحق للزوج العاقد على زوجته بمفاخذتها وملامستها وتقبيلها. انا احكي على بنيه عمرها 9، ابوها يريد يزوجها حلال اذا كان لها قدره بدنية. احنا الان عندما نتكلم بلسان الشريعة، هم يرون هذه انتهاكات، هم يرون طبعا. لا نرى ذلك. بنتك عمرها 9 سنوات اذا جاء خاطر يتزوجها، نعم، اذا كان بها قيود ثلاثة: اولا بالغة جسديا، وهناك مصلحة بزواجها، مصلحة المراة لابد لها من رجل، ورجل لابد له من مرأة. اكو امور شرعية موجودة بالشرع ما نقدر نطبقها بالمجتمع لانه تطبيقها راح يكون مو ناجح. يعني مثلا هسه الشرع محلل مفاخذه الرضيعة، نفسيتك تقبل تفاخذ رضيعة؟ والنظر لها بشهوة هي طفل. هسه هذا قضية النظر لها بشهوة، هذا ما نتكلم الان، نتكلم على اصل. ليش ما شيخنا المفاخذه عند الشيعة حلال ام حرام؟ كل المذاهب، لا اشكال. لا اشكال. كل المذاهب الاسلامية، المذاهب الخمسة.